عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وصحبه وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا نبي الله. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من الأحوال والآفات وتقضي لنا بها من الحاجات وتطهرنا بها من السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها صلوات خيرات الحياة والمعلومات إنك على كل شيء قدير. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. ربنا اغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا راد لما قضيت ولا ينفع ذا الجد منك الجد. لا إله إلا أنت من جد من كلمات طيبات पढ़ेंगे ख़त्म हाजिर पढ़ेगा जितने कलाम मिलके इलाह आलमीन जितने भी मरतबा दुरूद पाक सूरह मुबारक और जितने भी विरद वज़ाइफ पढ़ेंगे इलाह आलमीन और जितना भी हाजिर तो आम पेश किया गया इलाह आलमीन इस जमी का सवाब तेरे बारका का पेश करते लाही कबूल मंजूर। अगर किसी किस्म की गलती कोताही कभी पेशी रह गई इलाह आलमीन अपने हबीब अलैहिस्सलातु वस्सलाम फसल के समाफ़ी अता फरमा कर अपनी बारगाह आलिया के अंदर कबूल मंजूर फरमा।
یا الہ العالمین اس جمیع کلام کا ثواب تو عام کا ثواب حضور علیہ السلام کی بارگاہ کے اندر تحفتاً نذرانتاً عقیدتاً محبتاً پیش کرتے ہیں الہی قبول و منظور فرما۔ جمیع انبیاء و مرسلین حضرت آدم علیہ السلام سے لے کر حضرت عیسیٰ علیہ السلام تک جمیع کے بارگاہ کے اندر حاضری پیش کرتے ہیں الہی قبول و منظور فرما۔ یا الہ العالمین حضرت آدم علیہ السلام سے لے کر اس وجود المؤمنین مومنات مسلمین مسلمات جہاں فن سے الہ العالمین سبھی کے ارواح کو پیش کرتے ہیں الہی قبول و منظور فرما۔ خصوصاً حضور علیہ السلام کے والدین کریمین ازواج مطہرات صحابہ صحابیات تابعین تبع تابعین آپ کے اہل بیت سبھی کی بارگاہ میں پیش کرتے ہیں الہی قبول و منظور فرما۔ جتنے بھی غوث کو تبع اولیاء اعظام مشائخ جہاں فن سے الہ العالمین خصوص حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ کی بارگاہ میں پیش کرتے ہیں الہی قبول و منظور فرما۔ یا الہ العالمین مشائخ ڈنگرو شریف آون شریف بابری شریف سبھی کی ارواح کو اس کا درجہ بدرجہ ثواب پیش کرتے ہیں الہی قبول و منظور فرما۔ یا الہ العالمین اس مجلس سے تعلق رکھنے والے جس کے احباب جہاں فانی سے حالت ایمان میں الہ العالمین سبھی کے لیے مغفرت کی دعا کرتے ہیں الہی قبول و منظور فرما۔ سبھی کو اس کلام کا ثواب تو عام کا ثواب پیش کرتے ہیں الہی قبول و منظور فرما۔ خصوص بالخصوص محمد سلطان صاحب کی روح کو اس جمیع کلام و توام کا ثواب احسان ثواب کرتے ہیں الہی قبول و منظور فرما۔ ان کی برزگی کی زندگی کو آسان فرما الہ العالمین، قبر کی زندگی کو آسان فرما، ہر قسم کی عذاب سے ان کو محفوظ فرما۔ حضور علیہ السلام کی پہچان، آپ علیہ السلام کا دیدار نصیب فرما، آپ علیہ السلام کی رحمت میں جگہ عطا فرما۔ یا الہ العالمین مرحوم کی قبر کو کشادہ حد نگاہ وسعت عطا فرما۔ یا الہ العالمین جنت میں اعلیٰ علیین میں مقام عطا فرما۔ یا الہ العالمین با تقاضا بشریت اسے جتنے بھی گناہ سرزدہ ہو الہ العالمین ان کے لیے مغفرت کی دعا کرتے ہیں الہ العالمین قبول و منظور فرما۔ یا الہ العالمین جنت میں اعلیٰ علیین میں مقام عطا فرما۔ یا الہ العالمین ہم سب کے صغیرہ کبیرہ گناہوں کی معافی فرما، نیک اعمال کی توفیق عطا فرما، برے کاموں سے بچنے کی توفیق عطا فرما، فکر آخرت عطا فرما، صراط مستقیم پر چلنے کی توفیق عطا فرما۔ ہم سب کے گھروں میں خیر و برکت نازل فرما، خصوص اس گھر میں اپنی خصوصی رحم و کرم نازل فرما۔ اس گھر میں جتنے افراد ہیں سبھی پر اپنا خاص فضل، اپنا خاص رحم و کرم نازل فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم۔ اللهم احينا على الاسلام ومتنا على الايمان واحشرنا في زمرة رسول الله صلى الله عليه وسلم۔ رب اجعلني مقيم الصلاة من ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب۔ اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وأنثانا، اللهم من أحييته منا فأحيه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ ارحمنا يا مولانا برحمتك يا